للہ رب العالمین۔ الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم صل علی محمد آل محمد، عجل فرج اقیم آل محمد۔ صلوات پڑھو بھئی۔ اللہم۔ عظیم عبادت ہے، سارے مل کے صلوات پڑھو۔ اللہم۔ ذکر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت، نعرۂ حیدری، حسینیت زندہ باد۔ حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت۔ نعرۂ صلوات، بسم اللہ۔ ماشاءاللہ۔ کھوکھراں آلیو، ذکر تعداد دا محتاج نہیں ہوندا، اور نہ ہی وقت اور موسم دا محتاج ہے، کیونکہ ذکر انہاں دا ہے جے ذکر دے وارث آپ آئے ٻیٹھے۔ صلوات دی گزارش کیتی ہے، تھوڑے بنداں پڑھی ہے، او عبادت ہے جیندے چ لا شریک تیݙے نال شریک تھیندے۔ کھلے متھے نال صلوات پڑھ۔ اللہم۔ دعائے خلاق عالم، میرے بھائی دا پرخلوص صف عزا وچھایا، اپݨی بارگاہ چ قبول فرمائے۔ اللہ تہاکوں آباد تے شاد رکھے۔ ویڑھے او جھئیں آستاں تاں قائم قیامت آباد تے شاد راہون، جتھاں اللہ دے پیاراں دا ذکر تھیندے۔ دعا تہاݙے واسطے منگدا کھڑاں۔ آمین نیوے آہدے پئے ہو۔ ذات فرمیندی ہے، میݙے بندے ݙوجھاں واسطے منگو، میں تہاکوں ڈھیر ݙیساں۔ میں دعا منگدی تہاݙے واسطے کھڑاں، آمین نیوے آہدے پئے۔ خداوند عالم ایں سوکھے تے نازک دور اچ ہر شریف دی عزت محفوظ رکھے۔ خداوند متعال اساں سارے شیعوں کوں حسینی سݙاوݨ دے نال نال حسینی بݨݨ دی توفیق عطا فرمائے۔ 14 کوں منݨ اور 14 دی منݨ دی توفیق عطا فرمائے۔ میݙا اللہ، بیمار کربلا دی بیماری دا واسطے، جتنے بیمار ہن صحت کلی عطا فرما۔ کروڑاں دعاواں دی ہک دعا، ہر مومن مسلمان دے دل دی صدا۔ کریم اللہ، رحیم اللہ، امام المتقیان، منتقم آل محمد، وارث خون حسین، ضامن نسل مصطفیٰ، حقیقی آیت اللہ، حقیقی بقیت اللہ، حقیقی حجت اللہ، وارث شبیر، وارث تطہیر، وارث قرآن و شریعت، وارث توحید و رسالت، محافظ ولایت، سلطان زمانہ، شہنشاہ ارض و سما، محرم حریم کبریا، سرپرست ذکر و عزا، مالک ذوالفقار، شہسوار مرتجز، وجہ تخلیق کائنات، منصب امامت دے آخری مہتاب، نور مصطفیٰ، خون مرتضیٰ، یوسف سیدہ، ساݙے 12ویں آقا، ولی اللہ، حجت قائم دا ہݨے ظہور فرما۔ ساکوں اپݨے امام دی زیارت نصیب فرما، ساکوں اپݨے امام دی شفاعت نصیب فرما۔ دعاواں دی قبولیت واسطے ہک ملت علی صلوات پڑھو۔ اللہم۔ تکلیف نہ سمجھو تاں ہک دفعہ وت وی صلوات پڑھو چا۔ اللہم۔ اجازت ہے بابا، میں تطہیر والے گھرانے دا ذکر کراں چا۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا علی، توں ہی توں میݙا امام، مومن منافق دی پہچان۔ الحمدللہ رب العالمین، والعاقبۃ للمتقین، وجنۃ للمؤمنین۔ الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، صلوات۔ صلوات نہیں پئے پڑھدے پئے بھئی، عظیم عبادت ہے، پڑھو چا، کجھ نہیں تھیندا۔ سید ثقلین، یا شمس المشرقین والمغربین، جد الحسن والحسین، ابوالقاسم محمد صلوات۔ پڑھدا پیاں کٹھے ہوئے پتر دی لاش اتے۔ آئے سارے رووݨ ہو۔ آندا اوہے جیندے دل اچ قبر حسین ہووے۔ میں ذرا نہ ہنج او آندی ہے جیڑھی ہنج تلے پاک سائیں دا رومال آندے۔ میں مجلس شروع کر چھوڑی، میں تہاݙا ہک لمحہ ہی ضائع نہیں کیتا۔ میں لفظ آکھیا کٹھے ہوئے پتر دی لاش اتے۔ جنہاں سمجھا انہاں ہائے کیتی، کجھ بندے سوچݨ لڳ ڳئے، کون کٹھے، کیڑھا پتر، کیندی لاش، آیا کون؟ ساروں کوں ہے شامل کرݨ واسطے ݙساوݨا چاہنداں، تھوڑے جیہے وقت اچ میݙا دل ہے میں تیکوں کربلا دے اوں تسے بنرے دے ݙکھ سݨاواں، جیڑھا زین توں لتھے، پیو دی دید مک ڳئی، ماواں تے پھپھیاں پتھراں دا ماتم کیتا ہے۔ سوہݨی ہائے کیتی ہئی، شالا اپݨے غماں چ ہائے نہ کریں۔ توجہ تیݙی میݙے پاسے ہوسی تاں ہنج ڄاݨے شام دی تھکی سیݨ ڄاݨے۔ میں تہاکوں تھوڑا سمجھ کے پڑھدا ہی نہ کھڑا۔ میں اونویں پڑھدا پیاں جیویں لائق شاگرد اپݨے استاد کوں سبق سݨیندے۔ جیڑھا نیتی ٻیٹھے قضا نہ ہوسی، تیݙی لڑھدی ہنج کوں ݙیکھ کے، تیݙی سوہݨی ہائے کوں ݙیکھ کے، ہک لفظ تیݙے حوالے کرینداں اپݨے بزرگ دا۔ درجات بلند ہن بابے صابر ہوݨاں دے، ہک مومن دی ہائے نکلسی، ثواب ٻیل میݙے بابے دی قبر تک ویسی۔ بابے ہوݨاں پڑھدے رہندے ہن، حسین دا اکبر ٻہوں سوہݨا ہا۔ صدقے تھی پواں۔ حسین دا اکبر ٻہوں سوہݨا ہا۔ میکوں تیݙی لڑھدی ہنج دی قسم ہے، بابے ہوݨاں پڑھدے رہندے ہن، رویندی اے ڳل ہے، جتنا سوہݨا ہا اتنا ماء اوکھا پالے۔ ہݨ ہووے شیعہ ہائے نہ کرے، دریا خان والے میݙا ہاں ݙکھسی۔ بابے ہوݨاں پڑھدے رہندے ہن، کݙاں نہ رووے نہ شیعہ، رویندی اے ڳل ہے، جتنا ماء اوکھا پالے اتنا اوکھا امت لہائے۔ میں صدقے تھیواں، میں بھیݨیں دے پردے قربان کراں۔ سوہݨی ہائے چا کیتی، کجھ نمازی بعد اچ رلن، انہاں دی ہائے دے اضافے واسطے میں لفظ پیا دہرینداں، حسین دا اکبر ٻہوں سوہݨا ہا، جتنا سوہݨا ہا اتنا ماء اوکھا پالے، جتنا ماء اوکھا پالے اتنا اوکھا امت لہائے۔ ہݨ ہاں ہلی تاں اللہ واسطے سینہ پیارا نہ کریں، بزرگ آہدے ہن، جتنا اوکھا امت لہائے اتنا اوکھا ٻڈھڑا پیو لاش تے ڳئے۔ اے ہتھ حسین دی ضریح نال مس تھیون، جیڑھے ذکر دی سربلندی واسطے اٹھی پئن۔ میں تاں سمجھے تھکے ٻیٹھے ہوسو، لیکن تہاݙا دل ہے رووݨ واسطے، تے میں وی کنجوسی نہ کراں۔ ہک عالیہ سیݨ دی دعا ہے، اوہا دعا سݨ، اوندے بعد اپݨے بزرگاں دے رنگ اچ میں تہاکوں ترے چار ویݨ چا سݨینداں۔ ساݙے تہاݙے علاقے دا ہک رواج ہے، فطرت زمانے، جے ݙینہہ کݙاں کوئی ٻڈھڑی ماء ایویں جوان پتر دی مس لاندی آلے پاسے ݙیکھے نا، غیرت آلے وت ماء دے دل اچوں پتر واسطے دعا نکلدی ہے۔ کوئی ماء آہدی ہے شالا جڳ تے جیویں، کوئی آہدی ہے جوانیاں رڄ ماݨیں، تیکوں وسدا ݙیکھاں، تیݙیاں خوشیاں ݙیکھاں۔ میکوں منبر حسین دے تقدس دی قسم ہے، عالیہ سیݨ دی جیرھلی پتر اکبر تے نگاہ پووے ہا، ٹھڈا ساہ بھر کے ہکا دعا کرے ہا، اکبر او تک جیواں جے تک توں جیویں۔ صدقے اکبر تیݙے ٹر ونڄݨ دے بعد میں اڄڑی دا جیوݨ۔ ماتم قبول ہووے بھئی۔ بڑے قدیمی عزادار میݙے سامݨے تشریف فرما، نوکر ہاں بھئی۔ اکبر او تک جیواں جے تک توں جیویں، تیݙے ٹر ونڄݨ دے بعد میں اڄڑی دا جیوݨ کوڑ ہے۔ ڈھیر سارے عزادار بزرگ جوان مکاݨی شامل ہن، پر کجھ بندے سوچیندے ٻیٹھن کہ روؤں یا نہ۔ میں پڑھدا اکبر پیاں۔ بزرگ ساݙے منع کریندن جو ہر مجلس حسین دا اکبر پڑھا نہ کرو۔ درجات بلند ہن بابے فضل ہوݨاں دے، او پڑھدے رہندن، اگر کوئی ذاکر اکبر پڑھے تے کوئی عزادار چھڑی ہائے ہی نہ کرے نا۔ او فرمیندے رہندن، او جیڑھی شام اچ وئی ٻیٹھی ہوندی ہے مکاݨ جھلݨ، بے اولاد بھیݨ دا منڈھ ہلا کے آہدی ہے، ٹر ڄلوں، انہاں کوں کیا پتہ میں کوئی اکبر سانگاں واسطے پلیندی رہی ہاں۔ صدقے، صدقے، ہݨ سوہݨی ہائے کیتی ہے، نوکر ہاں بابا۔ کوئی ذاکر پڑھے نہیں جو میں پیا پڑھدا، کوئی پیا پڑھدا ہووے تے اکبر پیا پڑھدا ہووے، ہائے کر چھوڑی کر، اپݨا ناں لکھا ݙتا کر۔ جیڑھی آئی ٻیٹھی ہوندی نا پردے دے وچ، وت تیݙے حق اچ دعا کر کے ویندی، بھلا تھیویس، ایں کوئی میݙے پتر کوں لاندا ݙٹھا ہا۔ ݙس بھئی اکبر توں ذہن چھٹی، سارا مضمون ہمکنار نہیں کرݨا، ہک درد ہی سݨاوݨے۔ قبر یاد آ ڳئی، علی کوں مکاݨ پہلے ݙیسیں، زیارت پچھے کریسیں۔ حسین آئے میدان اچ، میکوں تیݙی لڑھدی ہنج دی قسم ہے، بھیݨاں کوں نصیب ہوویں۔ پتر تے پئیس نگاہ، میکوں منبر دی قسم ہے، حسین مٹی تے ڄݨ پئے۔ پتر دا سر پاتے حسین جھولی اچ۔ پتر نال حسین جیڑھی ڳل کیتی ہے، جنہاں کوں میݙی بند دی سطر یاد ہے، بزرگاں دے ݙتے سبق ہن، پنی ہوئی خیرات ہے۔ اڳلیاں سطراں تے اگر ہاں ݙکھ پووے، اتنی ہائے چا کرائے۔ جیڑھیاں آئیاں ٻیٹھیاں نا ماواں تے دھیاں بقیع تے شام اچوں، تیݙے حق کی جھولی چا کے دعا چا کرن۔ بزرگ آہدے ہن، کٹھے ہوئے پتر دی لاش اتے آ ٻیٹھا ہے صیاد سراندی کر تعطل، حنک کوں ہک پاسے چمی ٻچڑے دی مس۔ نوکراں، نوکراں بھئی، آل محمد راضی ہو، نوکراں۔ کر تعطل حنک کوں ہک پاسے چمی ٻچڑے دی مس لاندی۔ جیڑھا بندہ حالے تئیں رنا ݙکھائے میرے آلے پاسے پتر تے نگاہ پئیس۔ حسین میرے امام منہ تے ماتم کیتا ہے۔ آہدے کئیں مارا ہئی پھل برچھی دا، پئے رت وی جگراں چوں واہندی۔ ماتم کرنا۔ آہدے چھوڑ کے جھولی پھپھیاں دی آمݨ ہوئی ریت۔ نوکراں، نوکراں، اڄ چھوڑ کے جھولی پھپھیاں دی آمݨ ہوئی ریت تھلاں۔ سوہݨی عبادت ہو ڳئی۔ ہر اکھ دا وضو ہو ڳئے۔ بس اتھائیں ختم۔ بزرگاں دے رنگ ݙو یا ترے ویݨ تیݙے حوالے چا کراں۔ غیرت والے پتر ہکل ماری، شبیر توں ٹٻا چھٹا ہے۔ بھل کے پڑھدن ذاکر، جو پتر ہکل ماری تے حسین کرسی چھوڑی۔ بابا صابر آہدا ہوندا ہئی، او پیو کرسی تے نہیں ٻہندا جیندا 18 سالاں دا پتر موت والے پاسے ٹر ڳیا ہووے۔ میدان اچ آئے حسین، ہکلاں ودا مریندے، اکبر آ جواب ݙیویں آ، بابا ودا ڳلیندے۔ سید آہدے جواب ݙے، میکوں ݙسدا کجھ نی۔ ماتم تیرے مذہب وچ جائز ہے۔ سید آہدے طاقت مک ڳئی ہے، کمر جھک ڳئی ہے۔ سید آہدے کتھاں لتھے وے، او میݙا اکھیں دا نور ٻچڑا۔ بھلا ہووے، بھلا ہووے۔ ہک منزل ودھا، اونویں رو جیویں تیݙے تے عطا ہے۔ منبر حسین دی قسم، بھائی جان، اے مجلس حسین ہے، توبہ دا دروازہ ہے۔ ساݙیاں دعاواں اتھائیں قبول تھیندین، گناہ اتھائیں معاف تھیندن۔ سیداں جھولی چا کے دعا پیا کرینداں، جیڑھے ٻڈھڑے روندے ٻیٹھے ہو، شالا جوان اولاد دا درد نہ ݙیکھو۔ پردے دے اندر جیڑھیاں میریاں ماواں ویݨ پیاں کریندین، شالا پتراں کوں سہرے پاون۔ میں تہاݙے واسطے دعا کیتی ہے، ہݨ تساں میں سید نال چار وعدے کرݨے نا۔ پہلا وعدہ، کوئی روندا ٻیٹھا ہووے، روندے بندے دے سامݨے رنا کر۔ جے رو نہ سڳدا ہوویں، رووݨ دی شکل بݨائی کر۔ سیداں ہتھ ٻنھ کے منت پیا کرینداں، جے شکل ہی نہ بݨا سڳیں، وعدہ کر، روندے بندے دے سامݨے ہسیں نہیں۔ چوتھا وعدہ اے جوان کرین، انہاں ٻڈھڑاں کوں روندا ݙیکھو، وعدہ کرو اڄ توں بعد کہیں ٻڈھڑے نال مذاق نہ کریسیں۔ آ میݙے سر تے قرآن رکھ، جیلے شبیر پتر ڳولݨ ڳئے، سید میݙا ڈھئے، میݙا اکبر کتھاں لتھا ہے؟ کوئی حرامی نچ کے آہدا انتے لتھا ہے، حسین انہیں بھڄ پووے ہا۔ کوئی آہدا انتے لتھا ہے، حسین انہیں ٹر پووے ہا۔ پڳ دے پیچ کھول کے ڳالھیں چائے ہوئے نا، روندا ہی ودا ہے تے آہدا ودا ہے، ہک سن ضعیفی، او ݙوجھا ملک پرایا، تریجھا آسرا بھڄ ڳیا، او میں ہتھوں ٻال۔ صدقے، صدقے۔ انج نہیں بھائی، انج نہیں، پڑھاں میں اکبر تے تیݙی ہنج نہ آوے۔ ہݨ پتھر دا دل ای قابو کر، لوہے دی اکھ ای کنڈ کر ٻہہ۔ گھبراوݨ والا ساݙا خون ہی نہیں۔ غیرت آلیو، جھݨدا ودا حسین۔ میں آکھے جھݨدا ودا، تیں ہائی نہیں کیتی۔ آپ انصاف نال ݙسا، جیکوں اکبر جیہاں پتر ہکل ماری ہووے، بابا میں لہہ ڳیاں، پیو سوکھا ڳیا ہوسی؟ جھݨدا ودا حسین، پڳ دے پیچ کھول کے ڳل اچ، پیریں نال عین کوئی نہیں۔ بزرگ پڑھدے ہن، حسین دی بے کسی عرشیاں ݙٹھی ہے، فرشیاں ݙٹھی ہے، 9 لکھ فوج ݙٹھی ہے۔ میکوں تیݙی چٹی ݙاڑھی دی قسم ہے، جیویں بھیݨ ݙٹھی، اونویں کائے نہیں ݙٹھی۔ بھرا کوں جھݨدا ݙٹھس، خیماں دے اندر دوڑیے۔ جلدی دے نال میݙی سئیݨ قرآن سر تے رکھا ہے۔ وت میدان دو ݙیکھ کے آہدی ہے، بھاویں اوکھا لتھا ہے، او کجھ ٻول اکبر، پیو رل ڳئی وچ صحرا دے، او ودا جھݨ جھݨ ویندا ہے۔ صدقے، صدقے، صدقے۔ بھلا ہووے بھائی، سارے شامل ہو ڳئے نوکر، اے نہیں اڳلا ویݨ۔ عزت آلیو، اوکھا ہے پتر دی لاش تے۔ میں وت پیا آہداں، اوکھا ہے پتر دی لاش تے۔ تیݙی ہائی نہیں تھئی؟ جگر تے ہتھ رکھ، ہک ڳالھ دا جواب ݙے، ٻڈھڑا پیو جوان پتر دی لاش تے سوکھا آندے؟ اوکھا ہے پتر دی لاش تے۔ منبر دی قسم، جتنا اوکھا ہے اتنا اوکھا پتر کوں چائس۔ ہاں دے نال لئی آندے۔ ہر قدم تے کہیں لے ݙاڑھی چمدا ہے، کہیں لے پیشانی چمدا ہے۔ ہکل مار کے آہدے، میݙا لال میݙے نال الیندا ڄلیں، میݙے نال ڳالھیں کریندا ڄلیں، جو وعدہ کر آیاں میں جیندا ملیساں۔ کیڑھا شیعہ ہے جیڑھا آہدے مجلس اچ آندا ہنج نہیں آندی؟ ݙیکھ میرے آلے پاسے، منبر دی قسم ہے، حالے ست قدم خیام دور ہن۔ اچانک میݙے امام ݙٹھے جو اکبر دا سر لہݨ لڳ ڳئے۔ جلدی دے نال آ کے خیمہ اچ پتر کوں مٹی تے سمائے۔ بیبیاں دو ݙیکھ کے آہدا ہے، جنہاں ملݨا ہے میݙے آیو اکبر کوں، آؤ جلدی دیر نہ لاؤ، او ہݨ نہیں بچدا۔ صدقے۔ نوکراں، نوکراں بھائی، ماتم قبول ہووی۔ کیا بات ہے بھائی، ہر اکھ دا وضو ہو ڳئے، پر ماتم دا حق حالے تک ادا نہیں ہویا۔ پچھلے بندے حالے سوچیندے ٻیٹھے ہن۔ توں مکاݨی جے تک شامل نہ ہوسیں، سید پڑھسی۔ منبر دی قسم ہے، آپ انصاف نال ݙسا، جنہاں کوں امام ہکل ماری ہووے جو میݙا پتر لحظے دا مہمان ہے، او ٻیٹھیاں رہیاں ہوسن؟ میکوں تیݙی چٹی ݙاڑھی دی قسم ہے، ٹریاں ساریاں ہن، پر فضہ روایت کریندی ہے، ساراں توں اڳوں او دوڑدی آندی ہئی جیکوں دائیاں مصلے تے گھن ویندیاں ہن۔ ہݨ ہتھ کھول، ہتھ قبر حسین تے ضرور رس، تیݙے مزاج آلا ویݨ تیݙے حوالے پیا کرینداں۔ میکوں منبر دی قسم ہے، جیلے میݙے امام بھیݨ کوں آندا ݙٹھا ہے نا، جلدی دے نال میݙے امام اکبر دے زخم تے ہتھ رکھئے۔ جیلے بھیݨ دی نگاہ پئی مٹی تے جھݨی ہے، رنی ہے تے رو کے آہدی ہے، امڑی دا ڄایا، او موتاں مکایا، اکبر دے سینے توں، ذرا ہتھ، ماتم کرنا، اکبر دے سینے توں ذرا ہتھ ہٹا چا۔ سید آہدے، بھیݨ میں چاواں کیا کریسیں؟ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، میں ہاں ملیساں، او توں برچھی کڈھ ڳیا، اپݨی نہیں جڑدی، غازی بلا۔ نوکراں، کیا بات ہے بھائی، نوکر آل محمد راضی ہونی۔ جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، ہک ڳالھ دا جواب۔ پہلے گزارش کیتی، اکبر او شہید ہے جیندے لہݨ دے نال بیبیاں پتھراں دا ماتم کیتے۔ توں پتھراں دا نہ کر، لیکن سر تے ہتھ رکھ چھوڑے جو عالیہ سئیݨ دی سنت ہئی، منبر حسین دی قسم، روندیاں ساریاں پئیاں ہن۔ اوں ویلے حسین دی 4 سالاں دی دھی خیمہ دوڑدی ودی اے، بے اولاد پھپھی دا مونڈھا نپ کے رو رو کے کھڑی آہدی اے، ونڄے کوئی مدینے، او صغریٰ کوں آکھے، تیݙا ویر مر ڳئے۔ تاں ڳالھا نوکراں، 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 میں کوئی تھکدا پیاں۔ او ونڄے کوئی مدینے، او صغریٰ کوں آکھے، تیݙا ویر مر ڳئے۔ کیا بات ہے، سارے شامل ہو ڳئے ہن۔ چلو ہک ٻئے ویݨ دا اضافہ، جس ویݨ تے بی بی the مہر لڳی ہوئی۔ غیرت آلیو، ہر ماء دے دل دی حسرت ہوندی ہے، میݙا پتر جوانی چڑھسی، میں اوکوں سہرے پیساں۔ غیرت آلے، اکبر دے پالݨ آلی ماء، کہیں لے اکبر دا مہندی آلا ہتھ چمدی ہے، کہیں لے پیشانی چمدی ہے، وت منہ تے ماتم کر کے ساریاں بیبیاں دو ݙیکھ کے آہدی ہے، شادی نہ تھئی ہے، او لٹی بنری ڳئی ہے، اکبر دے سہرے رل خاک ڳئے نا، اکبر دے سہرے۔ مالک عبادت قبول فرمائے۔